مرچیگیں شاعری ءِ تہا علامت، سمبل کہ گیش کارمرد بوہگا انت، تو چی گوشئے؟ مئے شاعری ءَ وتا گوں اے نوکیت ءِ بنزہ ءَ گیشینت کرت کتہ؟ آدگہ زبان کہ مئے ہمساہگاں، ما گوں آہاں ہمدپ کرت بہ کنیں؟ بچار، ما دومی زباناں گوں وتی کسے مقابلہ نہ کنیں۔ مئے زبان ءِ وتی تب و میل باں، مئے وتی زبانانی وتی رہبند کسے باں۔ اے یک عجبیں رواجے کسے مئے کرا دئیگ بیتگ کہ ما وتی زبان ءَ اے دگہ مزنیں زباناں دیم نہ، ما وتی قد ءِ حساب ءَ مئے زبانانی وتی رہبند باں، ہر زبان ءِ وتی کسے پوئٹکس بی، ہر زبان ءِ وتی کسے یک شعر ءِ کسے ازمے بیتیں۔ سمبولزم مئے کرا قدیما چہ، کرنا چہ بلوچی شاعری تہا گون انگو پیداکیں۔ سمبولزم درشان ءِ یک رہبندے، چوناہا سمبولک یک مومنٹے بیتا، فرانس ءَ چہ کسے وتی سفر بندات کسے کنت، لچہ ءَ گوں بندوک بیتا، بلے مروچاں مئے لچہ ءَ چہ گیشتر کسے سمبولزم ءِ رنگا ما کسے غزل ءِ تہا کسے دیست کت، کسے ارزانی۔ سمبولزم بنیادی طور پر کسے معنی ءَ را گیش کنگ ءِ کاریں۔ چوناہا ادب کسے ہمائی را گوشن کہ آئی معنی باز گیش بہ، ہر زمانگ ءَ را کسے آئی کرا معنی مکٹیت۔ آ معنی کسے بداں، اوتا اثر کسے مکن۔ سمبولزم بنیادی طور پر کسے معنی گیش کنگ ءِ، اشارہ کنگ ءِ، اشارہ ءِ ہنر ءِ نام کسے سمبولزم ءِ۔ سمبولزم چوناہا ناگت ءَ پیداک نہ بی، ہر ٹیم ءَ کسے بوشی کہ ما ادا اے لفظ سمبولزم زرتہ، اے وت بلائیں جستے کہ اس طرح ما گپ بکناں تو وہد گوزنتے۔ ہاں، اگاں تئی کرا کسے چار شبین تو آرت کت کنے، تو جوڑ کنے کہ میں اے چیز زرتی، اے معنی استعمال کن۔ سمبولزم برے برے کسے چون نزانتی پیم یک چیزے بی، یک لاشعوری چیزے بی گو تو گون کپی، ہوار کپی۔ اے تئی آرٹ تخلیق توکا زیبائی کاری و پن شعر توکا لوٹاں چہ یکے چوناہا کسے سمبولزم ہے کہ چہرا چہ مستریں ارزشت کسے سمبل ہستے۔ اور سمبل معنی یک انچیں دنیائے تو ہمینچو پریچاں کنے، پریچاں کنے، آئی معنی کسے ہلاس نہ بی۔ یا آزمانک تہا کسے اتکا، گدار تہا کسے سمبولزم اتکا، دستونک تہا، لچہ تہا کسے سمبولزم کسے اتکا، آئی معنی بھی ہمیں بیتگ کہ آ معنی شاہگانی پیداک بکا، یعنی معنی ہنر ءَ کسے گیش بکا، لبز تہا، ازم تہا ہما ہنرکاری بیاری کہ آ گوزگ ءَ چہ پد و آئی معنی سفر آسر مبی۔ بلے بلوچی ءَ را بندرا سمبولزم ءِ انچو رنگ نیست انت، چونکہ مردم ہمے سمبولزم ءِ نام ءَ گراں۔ چار ہا شبین کہ استے استے، بلے سمبولزم ءِ انچو رنگ نے۔ کمے باز لازم ما نوکیں شاعرانی کرا دیست کت کنیں آئی ءَ را۔ بلوچی نثر ءِ باندات ءَ چون گندے؟ ردانک دیمروی کاں۔ ردانک ءَ نی مردم کمکے لوٹاں چہ سرپد بیتگاں، ردانک ءِ ارزشت ءَ زانگاں، نی مردم کہ استیں وانگاں۔ مئے کرا ما نوکیں پدریچ کہ پیداکیں کہ آ دانشگاہ وانگیں، آ ردانک ءِ ارزشت ءَ سما بیتہ۔ یا دنیا جہان ءِ لبزانک ءَ وانگیں، ردانک ءِ ارزشت ءَ سما کنگیں۔ پد دومی ایش کہ مئے نی تاکبند گیشا چہ گیش شاعری ءَ چہ زیادہ ردانک چاپ کنگا۔ او ردانک نویسانی سرا گپ بوہگا ایں۔ افسانہ ءَ را کمکے وتی ارزشتے پیداک کتا، نگد ءَ را ارزشتے پیداک کسے کتا۔ بلے پدا اوں ردانک ءِ دیمروی ءِ ہاترا اژدری ایں کہ لہتے تاک انچیں کشگ بہ بی کہ چونکہ انچیں تاک بہ بن کہ آ آزمانک ءِ سرا کار بکناں۔ لہتے انچیں تاک کسے بہ بن مئے کرا پولکاری و نگد ءِ سرا کار بکناں۔ اور ردانک ءِ ردا کستے مئے کرا سرجمیں پروگرام کسے بہ باں، مراگاہ بہ باں، ما وتی واسطہ اے وڑیں ادارہ بہ ٹہینیں کہ ما ردانک نویساں بلوٹائینیں، آیانی آزمانک ءَ اش بکنیں، آزمانکانی ارزشت ءِ سرا آیانی گپ بجنیں، آیانی ردانکی کتابانی ارزشت ءِ سرا گپ بجنیں۔ ایشی ءَ چہ ما یک تبے دیما آورت کت کنیں۔ اے رو، اے تب کستے چی کنتے، ردانک ءِ واسطہ نوکیں دنیائے جوڑ کن و مردم اے نیمگ ءَ گیشا چہ گیش کاں۔ بلے چونکہ ما گوں کہ ردانک بندوکیں وانندگیں دوری ءَ گوما ہر زبان ءِ توک ءَ کہ ہمودا کہ نویسگ ءِ سفر کسے بندات کنگ بیتا، اودا ردانک اتکا۔ نی تئی کرا اے سفر مدان مدان ءَ دیما روگا ایں۔ تئی کرا باز انچیں مردم است کہ نوکیں کہ آ شعرا چہ زیادہ جہد کسے کناں۔ نی چونکہ مردم تی تبا زانگا ایں۔ مردم کہ وتی تبا کہ زان، مثلاً یک مردم سرپد بی کہ ما آزمانک ءِ مردم آں، ما گدار ءِ مردم آں۔ یعنی چونکہ گدار ءِ دنیا ءِ توکا باز مزنیں ارزشتے کہ ما سرپد بیں کہ ردانک انسان ءِ بیان کنگ ءَ، و آیانی بازیں چست و ایراں کہ استیں شریں کاملیں رنگے ءَ گوشت کت کہ استیں کنت۔ اور یک زندگیں زبانی ءِ نشانی بھی ایشی کہ جست کناں کہ تئی کرا ردانک یا نثر کہ استیں چی کساس ءَ۔ ایشی سما کہ ہردے کہ ترا را کہ استیں بیتیں تو تئی نثر اور ردانک کہ استیں باز دیمروی کن۔ بلے اے دیمروی کنگ ءِ واسطہ برے واسطہ چاگردے جوڑ کنیں، چونکہ تو باز مشاعرہ کنائینتا، تئی کرا شاعری بیتا، ہر جاگہ تو نشتگے گپ کہ استیں شاعری بیتا، بلے تو اے وڑی چاگرد اگاں جوڑ کہ استیں بکنے، تو افسانہ سرا گپ بکنے، رجانک سرا گپ بکنے، یا گدار سرا کہ استیں گپ کہ استیں بکنے، یا اشانی تاک، تاکبند کہ استیں بہ بنت، اشانی جتائیں سیمینار کہ استیں بہ بنت، ایشی چہ ما سرپد بن کہ ردانک نویسی باز دیما روت۔ مئے لبزانک میان استمانی صورت ءَ پدرائی کرت کن، چوش کہ ما نوبل انعام ءَ سر بوت کنیں؟ اچھا، نوبل انعام ءَ دنیا ءِ بازیں مزنیں زبان ہستاں کہ آ سر نہ بیتگاں و دنیگا بوگا نہ، آیانی وتی یک دنیا ءَ، وتی دنیا ءِ توکا بندوکاں، آیانا وتی راہبندانی توکا تبدیلی آرگیں۔ بلوچ بایدیں نبشتہ کار یبرے و نوبل انعام ءِ یا داد ءِ رسگ ءِ وابا چہ گیشتر کسے شر نبشتہ کنگ ءِ وابا بگندی۔ یبرے آ شر نبشتہ کستے بکن، ہما درجہ ءِ لبزانک نبشتہ بکن، و آگا ٹرانسلیٹ کستے با دنیا ءِ دیما کستے کایاں، تو آیانا اثرمند کت کناں۔ تو پرچا کسے آیانا اے داد دئیگ نہ بی، آیانا بھی لازم کسے رسیتے۔ بلے بلوچ ءِ واسطہ اے وہدی اے سوال نہیں کہ، مطلب، اے ادب کہ نوبل داد کسے گپتہ، ما بھی واننے وی انسانی ہما تجربہ ہم کہ دیما آتکگاں کہ مئے کرا ہم ہستا، آیانی کرا ہم ہستا۔ تو مئے زبان یبرے ترجمہ بی، ٹرانسلیٹ کسے بی، آ اردو انگا آ کساسا نہ بیتا۔ انگریزی و ایدگہ زبانانی کسے نوبت پش کپتا۔ یبرے ہمے کار بی۔ بلکہ یبرے اول سر مئے جہد بکنیں کہ شریں ادب آرٹ ما تخلیق بکنیں۔ شریں آرٹ ادب کہ تخلیق کنیں، یک وقتے کسے کئیت لازم ہے کہ تئی یک نبشتہ کاری ءَ را اے کتاب ترجمہ باں دیما کاں۔ او تو یک کتابے نہ، بلکہ آئی واسطہ باز کار کنگ لوٹی۔ ہما مردم ءَ کہ تو سرپد بے کہ ما اگاں منیر احمد بادینی ءَ را کسے دیما بیاراں تاکہ داد برسی، تو آئی 100 200 کتاب سرا ترا پوری کار کنگی ایں۔ آئی بازیں آرٹ دیما آرگی ایں۔ نی آئین نیمگا کسے کہتے کہ بھئی اے رنگ، اے رنگ مردمے اے دنیا اے کنڈیا آبادے، بگندے آئی ءَ را رست کت کستے بکنتے، بگندے مئے دگہ نبشتہ کاری ءَ رست کت کستے بکن۔ بلے بلوچ کستے نبشتہ کار، قلم کار، نوبل دادا چہ گیشتر یا دادا چہ کستے گیشتر، بلکہ دردا گوں دیم پہ دیم بہ بی، نویسگ ءِ عشقا گوں دیم پہ دیم بہ بی، ہمے کارا کستے بکنتے یا برے شریں ادب دیما بیاری، باقی اے رندے جست بی کہ ایشرا داد پرچہ رسگا نہ۔ کلوہے پہ نوک باہنداں۔ نبشتہ کار باید ایشارا نبشتہ بکناں۔ او آیاں کہ نبشتہ کنگ اگاں بندات کسے کتا یا تو گڑا کسے ابری ہمائی ءَ را برودینا، ہما عشق ءَ، نویسگ ءِ عشق ءَ برودینا۔ و نویسگ ءِ عشق ءِ رودینگ ءِ ہمراہی ءَ وتی لبزانک ءِ ہمراہی ءَ دنیا ءِ بہترین شریں لبزانک و ادب ءَ را کستے بواناں و آیاں چہ ہیل بکناں کہ شر چون نبشتہ کنگ بی، زبان چون کارمرد کنگ بیتیں، چیزانا چون چارگ بی، چیزانا چون دیما آرگ بیتیں۔ ہما بلکہ اولی و آخری گپ منی کستے ہمیشیں کہ تو یک کارے بندات کتا، ایرا وہد بدے۔ تو ایرا وہد دے، تو آئی گوں نندے پاد کائے، تو آئی را رودینے، تو آئی را سمبہینے، زیبا کنے، تو ترا را آ بے مز کستے نہ کاں۔ اگاں تو شے کہ من ایوکا بلوچی ءِ چندے تاکا واناں، واٹس اپ و فیس بک ءِ ایدگہ مردمانی چیزاں واناں، اشانی مقابلہ کناں و ادب نبشتہ کناں، گڑا تو ادب نبشتہ کنگا نہ، دلا وش کنگا ئے۔